السلام عليكم شباب، كنتمنى تكونوا بخير. الوغ هاد لا فيديو ان شاء الله هي تتمه ديال لا بروميير فيديو اللي بدينا فيها الدرس ديال لا كونديسيون. كنا شفنا لي دو زوتي par lesquels on peut exprimer la condition, la conjonction de subordination si ou les conjonctions de subordination à condition que, pourvu que, pour peu que. Maintenant on va continuer notre explication. إذا دابا نشوفوا بالنسبة إلى خدمت أداة مثلا ديال à moins que. منين كنخدم بهاد الأداة ديال à moins que باش نحقق لا كونديسيون ولا نكسبريمي لا كونديسيون، جو دوا اكسبريمي هاديك ليدي اون نيغاسيون، بمعنى خصني ندير لا نيغاسيون اللي هي نو با، ندخلها على الجملة. دونك exprime une restriction, cette conjonction est synonyme de sauf si ou excepté si. هادشي ما تبرزطوش معاه. المهم حنا ليسونسيال ملي غنقول à moins que الجملة اللي غادا تتبعها بمعنى الفعل اللي غيتبعها غيكون في لا فورم نيجاتيف. Je viendrai chez toi ce soir à moins que tu ne sortes. Donc je viendrai chez toi ce soir. C'est la proposition principale. La subordonnée de condition à moins que tu ne sortes. La négation. إذن غنجي عندك هاد العشية إلا ما خرجتيش. ça marche. باستثناء إلا ما خرجتيش. إذن إلا خرجتي شنو غيوقع؟ ما غنجيش عندك. ça marche. ما يقدرش المجيء ديالي يتحقق إلا تحت واحد الشرط اللي هو أشنو؟ اللي هو أنك ما تخرجش. Je viendrai chez toi ce soir sauf si tu sors. إذن هنا بدلنا à moins que sauf si اللي عندها la même valeur. par contre هنا ما دخلناش لا نيغاسيون اللي هي نو. لاحظتوا ملي غندير sauf si ما نديرش لا نيغاسيون، غنعبر على الفكره في لا فورم افيرماتيف. je viendrai chez toi ce soir sauf si tu sors. غنجي عندك هاد العشيه باستثناء الا خرجتي. ça marche. اذا الا خرجتي ما غنجيش عندك. très bien. donc دوزو دابا نشوفوا les autres conjonctions de coordination, plutôt conjonction de subordination, pardon, en admettant que, en supposant que, à supposer que, supposant que, etc. Donc لاحظوا أن هاد les conjonctions دائما باش كيساليو بك que دائما ملي كنلقى que normalement le verbe اللي كيجي من وراء هذيك لا كونجونكسيون سوبورديناسيون كيتصرف فاش في لو سوبجونكتيف. ça marche في لو سوبجونكتيف. par contre الا ما كانتش كو كيتصرف في لانديكاتيف كوم مود. لاحظتوا هنايا tu sors فاش مصرفه في البريزون دو لانديكاتيف. par contre هنا لو فيرب sortir sorte مصرفه في البريزون دو سوبجونكتيف. alors نشوفوا الحاله هاد l'exemple. En admettant que tu réussisses. لاحظوا le verbe réussir هاتشاني مصرف في le présent du subjonctif. En admettant que هذه هي الأداة اللي غتعبر لنا على لا كونديسيون جات en tête de phrase بمعنى أن هنا لا subordonnée de condition هي الأولى. ça marche. هي الجملة الأولى. إذن en admettant que tu réussisses ton bac نفترضوا أنك نجحتي في الباك ديالك. هنا غنعبروا على افتراض. que feras-tu après؟ شنو غادي دير من بعد؟ ça marche. هذه c'est la proposition principale sous forme d'une question. donc هذه la proposition subordonnée de condition en admettant que. وديما قلنا les conjonctions اللي كيساليو بك الفعل كيجي من وراهم كيتصرف le présent du subjonctif. tu réussisses en admettant que tu réussisses, pas que tu réussis ton bac. que feras-tu après؟ هذه donc c'est la proposition principale. شنو غادي دير من بعد؟ اذا تقدر تنجح في الباك تقدر ما تنجحش. اذا هذا الشيء علاش حنايا كنقولوا هذا افتراض. ولكن الا نجحتي شنو غدير؟ très bien. donc شوفوا دابا les autres conjonctions. عندنا la conjonction de subordination au cas où
إلا استخدمنا au cas où pour exprimer la condition, le verbe اللي كيجي من وراه فاش كنصرفو في le mode conditionnel. في le conditionnel. Au cas où حتى هي جات en tête de phrase. إذن هذه c'est la proposition subordonnée de condition. Au cas où tu ne pourrais pas venir. في حالة ما إذا ما قدرتيش تجي. Préviens-moi. هذه c'est la proposition principale. علمني. في حالة ما قدرتيش تجي علمني. علاش هنا صرفنا الفعل في لو كونديسيونيل؟ لأن هاد المجيء ديالك ماشي مسألة أنك تجي ولا ما تجيش ماشي سور. داكور اون ني با سيغتان لأن لو كونديسيونيل كيعكس كون فالور لو دوت الشك. مثلا هنا المتحدث شاك في أن هذاك اللي كيتحدث معاه يقدر ما يجيش عنده. داكشي علاش au cas où tu ne pourrais pas venir داكشي علاش صرف كونديسيونيل. في حالة ما قدرتيش تجي علمني. préviens-moi. Bien. دوزو دابا les autres conjonctions de subordination à condition de à moins de. دونك لاحظوا ان هاد لي كونجونكسيون كيساليو باش بدو على عكس هادوك الاولين اللي شفنا هنا فوق باش كيساليو بكو. لاحظتوا ملي كتكون كو قلنا الفعل اللي كيجي من وراها كيتصرف في لو سوبجونكتيف. باغ كونطخ ملي كتكون دو ملي كتكون لا كونجونكسيون كتسالي بدو الفعل اللي كيجي من وراها كيتصرف في لانفينيتيف. ماشي كيتصرف وانما كنحطو غير في لانفينيتيف في الاصل ديالو كيبقى ما كيتصرف ما والو. On ne peut pas entrer à moins d'avoir une autorisation. إذن on ne peut pas entrer, il y a la proposition principale, à moins d'avoir une autorisation, c'est la proposition subordonnée de condition. إذن ما غاديش نقدروا ندخلوا إلا خدينا ترخيص ولا الإذن l'autorisation à moins de plus avoir, donc plus que avoir, puisque avoir كتبدا ب A c'est une voyelle. إذن A كانت غتلاقى ليا مع l'autre voyelle اللي هي E حذفنا E ودخلنا l'apostrophe ولا d'avoir. إذن هنا le verbe avoir فاش درناه في l'infinitif. Ça marche. On ne peut pas entrer à moins d'avoir une autorisation.